مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ بلوچ دود ربیدگی روچ ءِ درگت ءَ ما شمئے گوما گپ ءُ تران کنگ ءَ ایں۔ تو سر، انچو کہ تو پیسرا گپ جا کہ انچو کہ اے ماڈرن دور ءَ یا ٹیکنالوجی ہمینچو تیز ءُ جدید بوان ایں تو بازیں چیز پش کپان، انچو کہ تو مثال ادا رون موش ءِ یا آمین ءِ۔ تو بنیادی طور ءَ اے چیز کہ استاں بلوچ ءِ کلچر ءِ حصہ آں بار، انچو کہ واجہ احمد دشتی ءَ کتاب انگریزی ءَ نبشتہ کتہ بلوچ کلچرل ہیریٹیج ءِ نام ءَ۔ تو بلوچ ادیب یا دانشور یا بلوچی ءَ نبشتہ کنوکانی چے ذمہ داری ایں کہ ہمے چیزانی بابت ءَ نبشتہ بکناں تاکہ آؤکیں پدریچ کہ استیں اشاں سرپد بہ بی، و چو ممکن ایں کہ چیز نبشتہ ءِ دروشم ءَ پد جنگ بوت کناں؟ بچار، نبشتہ ءِ دروشم ءَ اے و شریں گپے و بوگ ءَ، انچو کہ تو درورے دات کہ استیں مئے مردم کار کنگ ءَ، ایشی سرا اے نہ ایں کہ کار نہ بوگ ءَ ایں۔ بلے من سرپد باں کہ نبشتہ ءَ چہ گیشتر کہ آ کہ استیں زوت کہ استیں سر بوت کن مردمانی کرا۔ آ کہ استیں آڈیو ویڈیو شکل ءَ کہ استیں اے باقاعدہ یک پروگرام یے وڑا کہ استیں ایشانا زورگ بہ بی و ایشانا ڈاکیومنٹ کنگ بہ بی، ایشانا کہ استیں ڈیجیٹائز کنگ بہ بی۔ تو اے وڑا کہ استیں سفر جلدی کت کناں، دگہ جاگہ، یک جاگہ یا چہ دومی جاگہ زوت کہ استیں شت کناں و سر بوت کناں۔ نوں ایشی واسطہ پدا ترا یک مزنیں کہ استیں وسائل کار بی، مردم، ہاں، اے نہ کہ مردم کار ءِ واسطہ تیار نہ انت و آ کار نہ کناں۔ تو ایشاں نوں کہ استیں انگیج کئے کاں کہ تئی کرا ما بچاریں تئی، اے تئی جیکب آباد ءِ دمگ ءَ، جیکب آباد ءِ دمگ ءَ چچو بوت کن کہ قصہ گوشیں مردم المی ءَ باں ضرور کہ استیں، ہرچ قوم ءِ تہا استیں، بتلاں، چاچاں کہ استیں، دگہ لیلواں، لئیکواں، باریں چیزاں آ کہ استیں، آہاں تو نہ گندے، ایون کہ سوشل میڈیا ءِ سرا ہم کہ استیں ظاہر نہ باں۔ و منی گوں تئی جند ءِ دمگ ءَ کہ استیں دشت و مند و تمپ و زامران ءَ کہ استیں، انگت ءَ کہ استیں کماش استاں کہ آہانی کرا ہمے چیز پش کپتگاں کہ آ گوں بلوچ ءَ کہ استیں ہمگرنچی کناں، آ بلوچ ءِ دود و ربیدگ ءَ ظاہر کت کناں، آ بلوچ ءِ جند ءَ کہ استیں پجار ءَ ظاہر کت کناں کہ آ بالکل قصہ ءِ شکل ءَ بوت کناں، بتلانی کہ استیں دروشم ءَ بوت کت کناں۔ تو اے نوں نبشتہ ءِ صورت ءَ ایش کہ مردمانی کرا آ اینچو وہد ہم نیست ایں و مردم کہ استیں نبشتہ ای رنگ ءَ تئی کرا کتاب چنچو چاپ بوگ ءَ ایں۔ اگاں نبشتہ کہ بی، تو وہدے نبشتہ کہ گپا کنے، ما اے گپ باز رندا کہ استیں، ہمیدا تئی وشیں پروگراماں کہ استیں ہم جتا، و انگتا ہمے گپا جناں کہ تئی کتاب چنچو چاپ بی؟ تئی کتاب کہ استیں چاپ بی، بلوچی کتاب 500 چاپ بی، 1000 چاپ بی۔ انوں اگاں یک پیش رپتے اتکگ کہ مئے لہتے نبشتہ کارانی انچو کہ استیں گوشگ بوگا ایں کہ آنی کتاب 2000، 3000 چاپ بوگا ایں، شریں گپے کہ آ بہا بوگا ایں، چاپ بوگا ایں۔ بلے تئی کرا کہ استیں کشت و کشاری ءِ تکا کتاب نیست ایں۔ چاگردی زند ءِ بابت ءَ کہ استیں تئی کرا کتاب نیست ایں۔ تئی کرا کہ استیں بلوچستان ءَ یا مکران ءَ ہمینچو کہ استیں پیداوار کہ پیداک بی و مردمانی کہ استیں ہما زند ایں کہ استیں آئی ءَ گوازینگ ءَ، آہانی سرا چوشیں کتاب نیست ایں۔ زالبولانی سرا کہ استیں آہانی یک راجے ءِ بلاہیں تکے، آہانی سرا کہ ترا کہ استیں کتاب آ وڑیں دست یا نیست ایں۔ و تئی کرا کہ استیں ہما کہ استیں نادراہی بوتگاں کہ بلوچاں کہ استیں آہاں وتی وڑا کہ استیں آہانی علاج کتگاں و یقیناً آ جدید دنیا ہمے جڑی بوٹیاں کہ استیں کارمرز کنگا ایں کہ استیں آہاں زورگا ایں و انگتا مئے کرا آہاں کارمرز کناں و مردم کہ استیں آہاں چہ فائدگ چست کنگا۔ میڈیکل فیلڈ ءَ ایشی تئی کرا اے وڑیں کتاب نیستاں کہ استیں۔ تو ایشی واسطہ ایش ایں کہ اگر تو کتاب نبشتہ کنے، کتاب تئی ما 500 کتاب آں، آ بہا ہم نہ باں۔ و پرچا مردم کتاب نبشتہ کناں؟ کیونکہ وتی چکا لاپ دیاں۔ 500 کلدار، 500 کہ تئی کتاب اگاں کہ استیں لکھ ءِ تعداد ءَ، 10 لکھ ءِ تعداد، ایوکا کراچی اگاں تئی کتاب ءَ بزوری، پورے دنیا مزورتے۔ کراچی ءَ کہ استیں 5% یا 10% تئی کتاب ءَ بزوری، 40 لکھ آبادی ءِ توکا تئی چچو کتاب بہا بی۔ ما وئی گپا باز جاگہ کہ استیں 500 مردم وانوک نہیں۔ نہیں، ما وئی گپا باز جاگہ الطاف صاحب کہ استیں نندے دری ادب رائٹرانی کرا کہ استیں نندے، مارا ہمے گپے جنگ لج کن کہ ما بگوشیں مئے کتاب 500 چاپ بی۔ گڑا ما اے گپا جنیں نبشتہ کنیں کہ راج کہ استیں یک مزنیں راجے، آئی ءِ مزنیں پژدرے استیں، آئی ءِ کہ استیں مزنیں کہ استیں یک تاریخے استیں۔ و بلے اینچو سال ہمے کتاب مطلب گوشیں کہ 990 ءِ زمانگ ءَ ہم تو بچار پٹ آئی ءِ سرا نبشتہ کتہ، چنچو تعداد چاپ بوتہ، 500 چاپ بوتہ نا۔ نو انگت ءَ اینچو سال گوزگ ءَ پد تئی کرا کہ استیں اے کار انت۔ نو من سرپد باں کہ انچو کہ من پیسرا گوشت کہ مارا کہ استیں ڈیجیٹل دنیا ءِ نیمگ ءَ کہ استیں روگ لوٹی، اور ڈیجیٹل دنیا ءِ سرا کہ ہرچی کہ کار بوگا، دگہ مردم وتی کاراں کنگا ہاں، مارا آناں ڈاکیومنٹ کنگ لوٹی، تا دگران سر کنگ لوٹی و بلکہ اشانا جمع کنگ و ایر کنگ لوٹی، تاکہ آؤکیں وہدا ہمینچو کہ سائنس ٹیکنالوجی دیما سر بوانا، مردمانی پورا نزیکی یک نیمگی تئی فزیکلی نزیکی و بوگا ہیں، تو گپ جنگا ہے مردمانی گوما، تئی کہ استیں ویڈیو کال بوگا، بلے تئی منی تئی کرا کہ ہما چیز کہ پش کپتگا، ہما کہ بلوچ ءَ کہ استیں ظاہر کن، آ کہ استیں روان انت، تئی پوشاک کہ استیں روان انت، تئی کہ استیں زبان بازیں لفظاں کہ استیں گار بوانا۔ مارا کہ استیں باز رندا انچیں لفظاں کہ مئے کرا مکران ءَ، آ بلوچستان ءَ کہ استیں ہمک روچی کارمرز باں، بلے شہری زندگی ءَ ما کہ ہمے گپانا کہ استیں کارمرز کنیں، گوشی ما وتی بلوچی ءَ سرپد نہ بیں۔ آئی ءِ سوب اش کہ من تو یہ دیگا نہ نا، ہمے زہگا اگاں من تو کہ استیں آ منی تئی زبان ءَ فلم ءَ بچاری، منی تئی زبان ءَ ڈرامہ ءَ بچاری، شارٹ اسٹوری ءَ بوانی، ہمے گیمز کہ استاں آ اردو یا انگریزی ءَ کہ استیں چارتے، اشانی سرا مطلب کار بوگ لوٹی، گڑا تو وتی زبان ءَ کہ استیں رکینت، وتی دود و ربیدگ ءَ کہ استیں رکینت کت کنے۔ سر، چونکہ ساز و زیمل، مئے ساز و زیمل ایں، بلوچی ساز و زیمل ایں، ما گپا جنیں، مئے ساز ہم مارا چہ اے دگہ راجاں یا اے دگہ راجانی سازاں چہ جتا کن، چونکہ شما ہم کہ کار کنگا اے میوزک ءِ پڑا یک گلے شما جوڑ کتا، تو بنیادی طور شما چے سرپد بے کہ ایشی سرا چے حد ءَ کار کنگ بوتگ؟ چونکہ تو بازیں مثال داتا کہ اے پڑا کتاب نوشتہ کنگ نہ بوتا، منی خیال ءَ ساز زیمل ءِ پڑا ہم نوشتہ کنگ بوتا، ہم باز کم۔ تو بلوچ دود و ربیدگ ءِ زندگ دارگ ءِ ہاترا ساز ءِ یا ساز زیمل ءِ مزنیں کردارے، ایشی ءَ چوں ما دیمروی دات کت کنیں، چونکہ پدا ما گپ کہ تنظیم نے، آرگنائزیشن نے، ادارہ نے۔ بچار ما و منی جند ہچ پڑا چہ کہ استیں بلوچی ءَ و بلوچ ءَ چہ دلپروش نہ ایں۔ ہمے نہ بوگ ءَ ہم کہ استیں مردماں وتی وسا کہ استیں کار کتا۔ بالفرض آ زمانگ ءَ ایک ریڈیو بوتا، 1900 کہ استیں 50 ءِ زمانگ ءَ بشیر احمد بلوچ ءِ وڑیں مردمے ءَ کہ استیں آئی ءَ پہلوانانی شعر چتگ و جمع کتگ، آئی ءَ کہ استیں ملا فاضل و ملا قاسم ءِ وڑیں شاعرانی شعر چے کتگ۔ و ترا ہما زمانگ ءَ کہ استیں ریکارڈنگز ریڈیو ءِ زمانگ ءَ دست کپاں کہ آ شعراں آ کہ استیں بلوچ ءِ تاریخ ءَ کہ استیں بیان کنگ ءَ ہم۔ ما ہم ہمے چیز ءَ را جیڑتا کہ اے نوکیں زمانگ ءَ چونکہ واٹس اپ گروپ وغیرہ استاں کہ مئے لہتے دوستاں مہرواناں آہاناں بندات ءَ کہ استیں مئے کاری بوتگ کہ ما ہمے واٹس اپ گروپ ءِ کہ استیں وسیلگ ءَ بلوچی میوزک ءِ زیمر ءِ ہما کہ زگریں چیزاں گاراں مردمانی کرا نیستاں، لیلواں، نازینکاں، سوتاں، آہاں کہ استیں مردمانی دیما کہ استیں ظاہر بکنیں۔ وہدے کہ ما ہمے گروپ ءِ توکا مئے سنگتاں کہ استیں ہمے چیزاں ایر کناں کتا، ما چارتا وے مزنیں بازیں چیزاں کہ استیں مارا رسگا۔ گڑا مئے دوستاں مہرواناں بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ ناما یک گلے کہ استیں جوڑ کتا۔ تو ما کہ استیں تربت ءَ ناکو سبزل، یک نامی کہ استیں گشندہ وہد ءِ مجا اندیم ات، آ وڑا کہ استیں یہ پروگرام ءَ مراگشاں برگا نہ اتنت، بلے یہ سوتاں مردم گوش داراں۔ گڑا ما آئی واسطہ کیچ ءَ کہ استیں بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءَ 2018 ءَ 17 ءَ کہ استیں یک مراگشے ایر کتگ ات آئی واسطہ۔ پدا کراچی ءَ کہ استیں ما استاد رحیم بخش ناز کہ آئی ءَ بنداتی زمانگ ءَ ہما مرد بوتگ کہ ریڈیو ءَ کہ استیں یک اسٹینڈرڈ کہ استیں بلوچی زیمرے کہ استیں دیما آورتگ، گو کہ آ رنگ کہ استیں ہندی ءَ بوتگ، بلے بلوچی ہما شاعر بوتگ کہ آ زمانگ ءَ مردماں گوشتگ ما اشاں سرپد نہ بیں، محمد حسین عنقا بہ بی، عطا شاد بہ بی، آناں اے شعراں انچو گوشتگاں کہ مردمانی مجگا کہ استیں نشتگاں۔ استاد نور محمد نورل ءِ کہ نام ءَ گرے ملیر ءَ، آئی واسطہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءَ مراگشے کتگ ات کہ استاد نورل ہما نام انت کہ آئی ءَ کہ استیں بلوچی ءِ زیمر ءِ گیشتر تہران ءَ کہ استیں کارمرز کتا و دیما آرتا۔ چاچو بتل ءَ بگر لاڑو بہ بی اور کلاسیکل میوزک ءَ را بلوچی نوکیں جدید رنگ ءَ کہ استیں آورتا و ظاہر کتا۔ آؤکیں وہد ءَ ما ہمے فکر کنیں کہ مارا ضرورت انگا اشانی سرا کار کنگ ءِ۔ ما جیڑگا ایں کہ آؤکیں وہد ءَ بلوچی میوزک پروموٹر سوسائٹی یک زیمری انٹرنیشنل کانفرنس ءِ کہ استیں بلوٹائینی یا گوادر بی یا تربت بی، ما ای سرا کار کنگا، مئے سنگت ای سرا کار کنگا ہاں، درست گوں وتی محنت و جہد ءِ گوما کہ استیں کار کنگا۔ اچھا، دگہ گپے ہم بیال بوتگ کہ ملا کمالان کہ آ کلاسیکل بلائیں کہ استیں گشندہ پہلوان، آئی ءِ کہ استیں یاتا ما کہ استیں گوادر ءَ ہم کہ استیں یک دیوانے کتگ، مراگشے کتگ ات۔ تو ما گوشیں اے وڑیں کانفرنس یا اے وڑیں چیز باں، تو ایشی ءَ چہ اے بی کہ ہما مردم کہ زیمر ءِ سرا کار کنگا ہاں یا ہما آئیڈیاز کہ استاں، ہمانا کہ استیں کتاب نبشتہ کنگا ہاں او پٹ و پول کنگا ہاں، آئی ءِ سرا واجہ گلزار گچکی ءِ یک شریں مطلب کارے استیں، آئی ءَ کتا، آئی ءِ کتاب سیم سستگاں گلبانگ ءِ، اشرف درا ءِ زہیروک ءِ سرا آئی ءَ شریں کارے کتا کہ استیں ابوگا۔ ڈاکٹر بدل خان ءِ کہ استیں شریں دسترسے استیں، آئی سرا کار کنگا، کار کتا میوزک ءِ سرا، زیمر ءَ کہ استیں زان۔ تو ما گوشیں مئے زبان ءِ و در زبان ءِ مردم ہمانا کہ استیں زبان ءَ کار کتا و ہما چیزاں کہ آ پشت کپتگاں، آہانا در بجنیں و بیاریں و ہما زیمر کہ آ جنگ یلہ داتا مردمانا، جنگا نہ انت۔ بپرس جدید دنیا تو اسٹوڈیو ءَ روئے، اسٹوڈیو ءِ توکا کہ استیں پنجگ و تمبورگ آ وڑا کارمرز بوگا نہ انت۔ سروز اگاں کارمرز بوگا انت، کسانیں وڑے ءَ بوگا انت۔ مئے کرا اے وہدا بلوچی ءِ یک کہ استیں دنلی جنوکیں مردمے کہ استیں زندگ و حیات انت۔ اے وڑیں مردماں دست، فیروز دنلی کہ آ کولواہ ءِ کہ استیں دمگا نشتہ۔ تمبورگ و سروز ءَ ہم مردم کم تو بوان۔ تئی کرا ما یک دگہ تجربہ کتگ، تئی کرا کنزگ ءِ سرا کہ استیں ردم ءِ واسطہ کنزگ کہ استیں کارمرز کنگ بوتگ، گوستگیں زمانگ ءَ کہ استیں بلوچی زیمری کہ استیں مراگشانی توکا او آ ردم ءِ جاگہ کارمرز کنگ بوتا، بالکل کہ استیں گاریں، ناپیدیں، آئی ءَ کہ استیں مردم نہ جناں۔ ما گوشیں کہ بلوچی ءِ ہما کہ آئی ءِ زگریں زیمریں، آئی ءَ کہ استیں نوکیں پدریچ ءِ دیما کہ استیں ظاہر بکنیں کہ اے زیمر ءِ تہا چچو کہ استیں شیرکنی استیں۔ اے زیمر کہ استیں کارمرزگ بوتگ گوستگیں زمانگ ءَ کہ استیں مردماں کہ استیں محفل و دیوانانی توکا جتا، آ سوت ءِ شکل ءَ بہ بی یا کہ زہیریگ و اے پہلوانانی کہ استیں دیوان و مجلس بہ باں، آئی توکا چنچو شیرکنی استیں، بالکل۔ آ چنچو بلوچ ءَ کہ استیں تاہیر داں۔ تو ایشانی سر کار کنگ ءِ انگت ءَ ضرورت تو سر، انچو کہ مئے لٹریچر ءِ یک مزنیں بہرے انچو کہ کلاسیکل، بلوچی کلاسیکل شاعری ءَ گوں ہمگرنچ۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بے کہ بلوچی کلاسیکل شاعری کہ استیں، آ مئے دود و ربیدگ ءَ گوں چچو نزیکی ءَ، دود و ربیدگ ءِ زندگ دارگ ءَ آئی ءِ اہمیت و ارزشت ءَ شما چون چارے؟ بچار کلاسیکل اگاں شاعری مرچی سینہ در سینہ، الطاف صاحب، اگاں تئی کرا سر مہ بوتیں، تئی لٹریچر ای جاگہ سر رہا۔ بالکل۔ ما چہ وتی کلاسیکل شاعری ءِ ہما کہ پادانی، ہما قدمانی، ہما پداں، ما ہمائی ءِ سرا کہ استیں پداں ایر کنان و پیداک ایں۔ تئی کرا رند و لاشار ءِ 30 سال ءِ جنگ بہ بی، تئی کرا ما انچو کہ سوشل ویلیوز و ایدگہ چیزانی گپ جتاں، یا کہ میار و بلوچ ءِ کہ استیں مڑا و بیرگیری، وتی زبان و زمین ءَ گوں ہمگرنچی ءِ کہ استیں ما اے قصہاں کہ استیں وانیں، چاریں، گڑا مارا ہمے کلاسیکل کہ استیں شاعری ءَ گوں وتی زبان ءَ، وتی راج ءِ کہ استیں ہما گاریں چیزاناں کہ استیں درگیت کت کنیں کہ تو وتی کلاسیکل شاعری ءَ وتی وانے، آئی ءِ توکا ترا بلوچ ءِ اگاں آ زمانگ ءِ سیاست ءِ دگہ شکلے بوتا، بوتا نہ بوتا، ترا گندگ کئے، ہمک روچی زند کہ استیں آئی ءَ ترا گندگ ءَ کئیت ایں، آئی ءِ زبان کہ استیں گندگ ءَ کئے، آئی ءِ کول گندگ ءَ کئیت ایں، جنی آدم ءِ شرف کہ استیں ترا آئی ءِ توکا کہ استیں گندگ ءَ کئیت ایں، کماش ءِ کہ استیں گپ کہ استیں گندگ ءَ کئیت ایں، وہدے شے مرید کہ استیں آئی ءِ دیوان ءَ کہ استیں آئی ءِ پت نشتہ و چاکر ءِ بابت ءَ گپے جنت و آ سواس ءَ کشی آئی سرا جنت، آ وتی پت ءَ گوں ہم جوابی نہ بی، بلے زہر کن کہ استیں روت ایں، آ چے کنت ایں؟ تو ادا چہ بلوچ ءَ کہ استیں ظاہر بی کہ آئی ءِ وتی کماش ءِ واسطہ آئی ءِ شرف چنچک ایں، آئی ءِ زمین ءِ گوما آئی ءِ ہمگرنچی کہ استیں چنچک ایں۔ بالاچ ءِ کہ استیں ما شعراں وانیں، ما کہ استیں اے دگہ کہ استیں رومانوی یا عشقی یا مہری کہ استیں داستان وانیں، تو آنی توکا چنچو مطلب زگری یا چنچو کہ استیں استیں۔ زبان ءَ کہ تو گپ جت، ترا زگریں زبان ہمودا کہ استیں دست کپی تئی آ باز پیور ایں سر، آئی چاگرد ہم ترا دست کپی، پدا دومی ایش کہ دگہ چیزے ترا دست کپی کہ آ شاعری ءَ تو کہ وانے، کلاسیکل شاعری ءَ وانے، تئی کرا پوریں ہما زمانگ کہ استیں ویژولائزڈ بی۔ کیا کہ وھدے اودا چہ باہو ءَ کہ استیں سر گپتا کہ استیں سدو ءِ چیا پیداک ایں، تو اگاں اے دمگ کہ استیں نہ دیستگ، کسے اگاں نہ دیستا، تو اے کیا ءِ شعرا کہ استیں گوشدارگا یا وانگا، اے پورا اے دمگ ءِ ندارگ، اے موسم، اے آب و ہوا، اے چمانی دیما۔ و بلوچی منی ہیال ءَ ترا ہچ زبان، خیر دگہ زبان ءَ من نہ زاناں، انگریزی ءَ کہ استیں بلکیں بہ بی، یک کر و گورے زباناں، اینچو کہ تئی کلاسیکل شاعری ءَ بلوچی ءِ توکا اے وڑا کہ تو آئی ءَ کہ استیں ہمیدا نشتگے و چیزانا کہ استیں امیجن کنے، ویژولی کہ استیں تئی دیما ظاہر بوانا، دگہ نزیک گوریں زبانانی کرا تو اے وڑا کہ استیں اے پیما اے چیزانا دیست کت نہ کنے۔ ٹھیک ہے سر، تئی باز باز منتوار، چونکہ وھد پہ ہلاس بوتا، تئی منتوار تو مروچی مراگشا مئے ہمراہداری کو، بازیں بنگپ کہ استاں کلچر یا بلوچ دود ربیدگ ءَ گوں ہمگرنچ اتاں تو آنی سرا وتی ہیال لیکہ درشان کتاں۔ مڑادار چاروکاں، انچو کہ واجہ اسحاق خاموش صاحب کہ آ بلوچی زبان ءِ نامداریں شاعرے، نبشتہ کارے، آئی ءَ مروچی بلوچ دود ربیدگی روچ ءِ حوالہ ءَ، ہما دود ربیدگی چیز کہ استاں یا بلوچ دود ربیدگی روچ کہ استیں، آئی ءِ حوالہ ءَ مارا تفصیل ءَ گپ و تران کو یا زبان و بلوچ دود و ربیدگی روچ کہ استیں آ دومیا، یک دومیا گوں چنچو نزدیک و ہمگرنچاں، یا زبان ءِ زندگ دارگ و دود و ربیدگ ءِ زندگ دارگ ءَ بلوچ راجدوستیں گل کہ استاں یا ادبی مردم کہ استاں، آ چہ وڑیں کار کنگی۔ مروچیگیں مراگش ءَ بازیں تک و پھناتانی سرا گپ و تران بو۔ گوں ہمے دانکاں مراگش ءِ وھد و پاس ہلاس بوتاں۔ من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔